سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ مرچی ما اتکگیں لی مارکیٹ ءَ اشتوک ءَ، مردماں یک دو سوال کنیں، بلے مردم مارا چے جواب دیاں، گڑا منی ہمراہداری کنے گوں رونے مردماں جست کنے یک دو برنے۔ بلوچی نا؟ ہاں، ہاں۔ نوں مگوشی کہ آ کجام چیزے کہ ہمیچو بجنے مذاق ہے۔ نہ، اے وہ مطلب چینل نی لائق ہی نہیں تو من ترا بگوشاں انچیں چیزے نیست جو شریں چیزے۔ شریں چیز ورگے امبے سیزن ہے، امب بور نا، ابا۔ یہ شریں چیزے ہمیچو ور ہمیچو تو سے مذاق ہے۔ مذاق ہے۔ اچھا۔ باقی ما ترا دگہ بھی جواب بھی ہاں، ہاں۔ بلے مناسب نہیں، شر نہیں نا۔ جواب دگہ ترا، جواب، اچھا۔ ترا گونڈو گونے ابا۔ اچھا، یک کمرے توکا تو پترتے نا؟ ہاں۔ آ کمرے توکا پیسرا چی یک شادی ہستی، آ موز ورگائیں، یک طوطا ہستی، آ مرچ ورگائیں، یک کچکی ہستی، آ گوشت ورگائیں۔ نوں ایشی توکا عقل مندتری ما چکے بو ہمیں کمرے توکے؟ جو گوشت ورگا ہمشی ہے۔ گوشت کچک ورگائیں۔ ہاں۔ تو ہما کمرہ توکا، یعنی کہ کچک دو سے عقل مندتری۔ کچک کو شرترے۔ کچک؟ ہاں۔ مہربانی۔ جست اشی کہ آ کجام چیزی کہ ہمیچو بجنے مذاق ہے تھی؟ یہ غلط سوال ہے کیا نشان؟ ہاں، غلطی نہیں، غلطی روکی مطلب صحیح سوال ہے۔ ہمیچو بجنی ترا مذاق ہے تھی، مردم مذاق جنوکا۔ دوزے منی خیال۔ ہاں؟ دوزے منی خیال۔ دوزا بجنے ہمیچو مذاق ہے تھی۔ ہاں۔ اچھا، دیکھیں، جستی یک کمرے توکا تو پترتے نا؟ جی ہاں۔ آ کمرے توکا یک بندری کیلا ورگایا۔ ہاں۔ یک توتائی مرچ ورگا، جی ہاں۔ یک کچکے گوشت ورگا۔ ہاں۔ اے کمرہ توکا عقل مندترین کے بو؟ عقل مند کچک جو گوشت ورگا بیتا۔ کچک گوشت ورگا۔ مہربانی۔ گڑا ہمیں چیز چی کہ ہمیچو مردم بجنتے مذاق ہے تھے۔ ہاں؟ نزانے۔ تو یک کمرے توکا پترتے نا؟ ہاں۔ آ کمرہ توکا یک شادی، یک کیلا ورگا، ہاں۔ یک توتائی مرچ ورگا، ہاں۔ یک کچکے گوشت ورگا، تو ہمیں کمرہ توکا اورے گوں۔ ہاں۔ ہمیں کمرہ توکا عقل مندتر کئے بو؟ عقل مندتر کئے بو؟ انسان بھی لگا کئے بھی۔ انسان کئے؟ انسان منے تو ہیں۔ اچھا، ہما کمرہ توکا کہ تو پترتے، اے تو کہ شادی دی تو چیزے ورگا، کچکی دی چیزے ورگا، توتا دی چیزے ورگا، نو عقل مندتر کئے بو؟ منے تو ہے بھائی جان۔ اچھا، من تو، مہربانی۔ یہ ہمچو بنا تر مذاق ہے، اکثر مذاق ہے، چی آ، زانے؟ ہاں؟ یک چیزی ہمچو بجنے مذاق ہے۔ تو وت سمجھدار یا تو سیر کتگے نہیں، ہر چی ہے جنے۔ مزہ ہما چیزا کہتے منی برا، دگہ چیزا نہیں ہے۔ آئی بجنے ہم چیز مذاق ہے، نزانے۔ تو یک کمرے توکا شتے، آ کمرے توکا پیسرا چہ یک شادی ہستی، موز ورگائیں، دگہ توتائی ہستی، آ مرچ ورگائیں، دگہ کچکی ہستی، گوشت ورگائیں۔ یہ کمرے توکا عقل مند ورا کے بو؟ تو ہمیں کمرے توکا گوں شتے تو کمرے توکا عقل مند کے بو؟ ماتی سوال ءِ جواب سرپد نہ بیت استاد۔ یک کمرہ یے توکا تو شتے نا، آ کمرہ توکا پیسرا چہ یک کچکی مان گوشت ورگائیں، یک توتائی مان مرچ ورگائیں، یک بندرے مان توتا کیلا ورگائیں۔ نوں ہمیں کمرہ توکا عقل مندترین چیز کے بو؟ ما بے عقل بیتو نو مان کے نشتو سچی ورگیا، ما ہچ نہ ورگیا۔ عقل مند گڑا کچک بو؟ گوشت ورگیا۔ کی مہربانی۔ واجہ شما دی کہ ما لی مارکیٹ بازار چکر دے مردم یک یک جست کو دو سوال مردم چی جواب دو شما بریں ویڈیو وت چارت۔ منی اولی جست ایشا کہ یک کمرے توکا تو شتے کمرے توکا سر بوتے، ہما کمرے توکا یک بندری ہستی یعنی شادی ہستی، یک یکی توتائی ہستی، دگہ یکے کچکے ہست کہ گوشت ورگاں۔ نوں اے کمرہ توکا ذہین ترین مردم کئیں؟ آ کسا کچک و چیگو بلے ذہین ترین مردم جند کہ شتا۔ پچ مردم جند ہما کمرہ توکا موجود انت گوں ذہین ہمائیں۔ دومی من سوال ایشا کہ ہمیچو بجنے ترا مذاق ہے تی۔ اے ہمیچو کہ بجنے مذاق ہے تی، آ ڈول نہیں۔ ڈول ہمیچو مردم بجان ڈول مذاق ہے تی۔ شما منتوار کہ میں شما ٹی وی میں آلا چارگا، لائک کنگا، شیئر کنگا، توجیل نظر آباد ہمیں وڑ میں ہم نظر پہ لگوں۔ انشاءاللہ یہ وڑی ویڈیو شما ہر ٹیم میں توجیل نظر آباد تا کپی۔ منتوار شما لک لک۔